इस्माइली नेटवर्क को सब्सक्राइब करें और बेल आइकन पर क्लिक करें। السلام عليكم ورحمة الله وبركاته. آپ تمامی حضرات دور شریف کا نذرانہ پیش کر رہے ہیں. اللهم صل على سيدنا ومولانا محمد صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله چلو دیارے نبی کی جانب چلو دیارے نبی کی جانب درود لب پر صدا سجا کر باہر لوٹیں گے ہم کرم کی باہر لوٹیں گے ہم کرم کی دلوں کو دامن bana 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 sallallahu alayhi ya rasulullah wa sallallahu alayhi ya habibullah naam ke jaisa sabhi hai koi naam ke jaisa sabhi hai koi naam ke jaisa koi hai koi سبحان الله سبحان الله.